अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मदिन व अज्जिल फरजहुम। रसूल मुकर्रम इस्लाम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम फ़यक़ुस कसल मौलिद अद्दुआ सिलाहुल मुमिन व इमादुद्दीन। दुआ मुमिन फ़रिज़ असलहैन, दुश्मन न बराबर एनुक, बला बंचद न बराबर एनुक, शैतान व लश्कर शैतान नफ्स अम्मारत दून न बराबर अस्त्रुं से जगपेद पौल बेहतरीन असलहैग मुमिन फ़रिज़ दुआइन व इमादुद्दीन, दीन एक सुतून न काइन दुआ चाना इंशाअल्लाह रंग नंगस माह मुबारक रमज़ान की बेहतरीन राज व नियाज व दुआ बायुत पे फुर्सत चिगिनंग दि फुर्सत पे कना इस्तिफादा बसे दि माह मुबारक पे थोने युत पे दुआ कुन अज जुमला देना जगजरी देना सख्त से दुआ पे अनुक ची मतालिब के तुयों सदुक दून लतवज्जुह बसे गौर बेंचिक दि दुआ कुनी कना इस्तिफादा बचा माह मुबारक रमज़ानी निसर से जगजरी दुआ पो बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद अल्लाहुम्मा क़र्रिबनी फ़ीहि इला मरज़ातिक व जन्निबनी फ़ीहि मिन सख़तिका व नक़िमातिक ववफ़्फ़िक़नी फ़ीहि लिक़िराअति आयातिक बिरहमतिक या अरहमर राहिमीन। खुदाया दिजक प्यानो यरी रिजायत ना यरन में यरी खुशनूद पुनः चंगी मोरबोज यरी नाराज़गी न खश्म गज़ब शित्यानुगना थगरी जोग खुदाया दिजक प्यानोग माह मुबारक रमज़ान अनुग यरी आयात कुरान कुन क़िराअत न तिलावत बेगला तौफीक शज़द बोज बिरहमतिक या अरहमर राहिमीन। यरी रहमत पे वासिता लरहुम बखन कुन्यां न थेबसना मेहरबान रहम अशिपा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मदिन व अज्जिल फरजहुम वलअन अअदाअहुम अजमईन। दी दुआए शरीफ पे अनुक ससाइन मयती हाजत सुम खुदा तबारक व तआला के ना चल बछासू चिचिक पो खुदाया यरी रिजायत ना खुशनूदी पुना nga nyimor chachuk nga nyer chuk zere wanyi sirisika yari narazagina yarang miran mayut pi yari khashmu ghazab in mayut pi diuni shitang nugna nga thagring jog zere wasumirisika दी फ्रदमोचन जग पेनुक याजर दिल जेनुक आयात कुरान क़िराअत बायुत पी तौफीक तुंजरे चाना अजीजान ngतंग छछाव खुदाय रिजायत न रनलुक्स खुदाय खुशनूदी दू जिंदगी का सुबायुत पाओ खुदाय खश्म गज़ब न नाराज़गी द चीज़ात को निशित्यां न थगरीन जुक पायुत पाओ दु लेक सिना मुहिमिन द्याव ngता गौर बादी तरफ ल तवज्जुह तंगत रसूल मुकर्रम इस्लाम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम फ़यक़ुस रिज़ायत इलाही मन छछाइन बहश्त दे नेमत कुन रंगारंग इन मोपिंगता नेमत जरे दे बहश्त अनुक अद्यून गंगमा मुमिन कुनि फ़रिज़ कुरान अनुक इशारा बिन खुसना कसल मुलद व रिज़वानुम मिनल्लाहि अकबर खुदाय रिज़ायत न रनलुक्सी जर्रे कुरी खुरंग इन नसंगना दू तमाम नेमत कुन गंगमा बसंग छोइन रिज़ायत खुदा व रिज़वानुल्लाह गति फ़रिज़ लेक से न छसाइन एक कोफा पाशा खशिगिस मौला इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम लशुक़शुक़ ब्रिज़ या सय्यदी अख़बिरनी बिख़ैर दुनिया वल आखिरा
یا مولا یرزنا دنیا نا آخرت خیر نا سعادت نا الحقمیشی تیانا خبر تون دو چیانو یود زربانا مولا امام حسین علیه السلام شخشوق جواب پیانزبریس من طلب رضا الله بسخط الناس کفاه الله امور الناس خیر دنیا نا آخرت چلچائن خدای رضایت نا رن لکس پو کسب بس ولو مخلوق خدا ناراض شچایود نسانا من طلب رضا الله بسخط الناس خدای رضایت پگاسو چیز سلوک ولو می ناراضگی نا سخت و غضب نہ برابر اگر گاہ خدای رضایت پکسب بنا می دی اس پلا رنچمت اگر می ناراض شجایت نسانا دو فنگ سے خدای رضایت پر دم نکتو کفاہ اللہ امور الناس خدای رسان مزاد پو کافی شچائن میونی دے امور کو نشتیانوگنا کھولا چھوک بو شچائن اما دی فین لوگ پو خدای رضایت پو ملنا میونی رضایت پو اگر کوزردم تو خدای ناراضگی نہ برابر انوگ وکلہ اللہ الی الناس خدا سی بچائن جو زربنا میونی طرف لکھو وا گزار بس رہا بچائن خلاصت دنیا نا آخرت خیر پر وسکسم نگتو رضای الہی و خدای تبارک و تعالی تدکھنا رن لکس پو خب ابیون غتن اگر دی حاجت پو غتس نین نچالین عزیزان حاجت چل وید پو زبانی که چالوگ امدی اس پو عمل پہ فلوگ بانکتو دو مسخرہ انزریوت اگر غتی فریض دو چھچائین خدای رضایت پہ کتھون ما چیز غتن خدای رضایت کتھون چوچائین دونی طرف لچھار وشائین غس امام جواد علیہ السلام ایک روایت چینت خدم اللہ رضبت مولا امام جواد علیہ السلام اس کا سلملت ثلاث یبلغنا بالعبد رضوان اللہ کسل مش چیز سمیت کہ بندہ خدای رضایت کا تھن چک چائین دیون فیسسنگ ماہ مبارک رمضان من چھچائین چیز سمیس بندہ خدای رضایت پہ کا تھن چک چائین جویا چک پو چین کثرت الاستغفاری چک پسکتے استغفار تغمویت پو بخشش سال با گناہ کو نشتیانا پشیمان چھا ماہ مبارک رمضان ماہ استغفاری مولا علی علیہ السلام اس کے سلمس شہر رمضان انکھنتز علیکم فی شہر رمضان واجب ان ماہ رمضان انک بکثرت الاستغفار والدعاء اس کہتے استغفار تنگ و دعا با دعا از بلا کن دور بچائین استغفار اس کھنتے گناہ کن محو نابود بچائین امام جواد اس کے سلمس چیز سمس خدای رضایت کے تھن چکچین اگر دی حاجت پو سنگ نہ خدای کے نہ چلی نہ دی چیزات کن زندگی کا سبوز استغفار مصر سی کسلمس خفض الجانب انسان اس تواضع نرگو حفظ اختیار با رائف مگمان فابا تواضع زندگی نک من تواضع للہ گاسو چگس خدای منگ نہ تواضع نرگو حفظ بنکتو رفعه اللہ خدا کو تھوشک چائن ہم کریشتیا عزیز بچائن ہم میونشتیا وسمیر سکا کسلمز وکثرت الصدقہ سکیتے صدقہ تغما صدقی کا عطا علیہ سنہ سفارش سونست فیسا ماہ مبارک رمضان امام صادق سلام اللہ علیہ فقبس کسلمز گاسو چکز ماہ رمضان صدقہ تغنکتو صرف اللہ عنہ 70 نوعا من البلائی بلا قسم اردنچو خویشی تیانوگ نصرف بسے خداس تغریز باشا چاہین پشانا خدایا یری رضایت پوننگر چگنا دو یری کنت چالت یعنی استغفار تنگما تواضع کسرت صدقہ ادی چیزات کنی طرف اہمیت تنگما خدایا یری ناراضگی نہ دونی شتیانوگ ننگا تغریز جوس ناراضگی پچیانوگ گناہ اگر خدا غتی کا راضی و تیامت زرلتوک سم نگتو روایت اسمولت یری شیتیا یرنگ خدای تقدیرات کننا خدای دستور کننا برابر انسام سک راضی دک دولتوس غتی شیتیا خدا لچام سک رینیوت نا دینے حساب پونگتا خدای شیتیا رینیوت وسمیری سکا قرآن کریم تلاوت پو خدای توفیق تون زرنگت السالد عزیزان ماہ مبارک رمضان متنگ بہار قرآن ربیع القرآن قرآن کریم بلکہ تمام کتاب آسمانی کن نازل سن موید پہ مہنہ ان من الدین پیغمبری فیق پس کے سلم لیت من تلا فیہ آیتا من القرآن
قاسو چیگز ماه رمضان قرآن آیة تلاوت بنا كان له مثل أجر من ختم القرآن في غيره من الشهور. الله أكبر. آية تلاوت بنا باقي الزاونة كل قرآن ختم بايت بأجرنا ثواب وخيفرس شزد شجا انزره شانا إن شاء الله دي دعا کنی مضامین نہ مطالب کنی طرف لکیاں تا رہنمائی بینو تندر انچن کنیس دونی طرف لا توجہ سن سے زندگیوں جامع عمل سکن میت پہ کوشش بچا و دون یم بیران منگس نینگ پسنگ زرین چک زبان پس دی دعا کن زمزم بچا خدایا باری لاها دی دعا کن مچ حق انوک مستجاب سن سے دی مضامین کنی کہ اچھا عمل بایت پی توفیق شزد وزیا اللہ اللہم عجل فی فرج مولانا صاحب العصر والزمان والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.